Assalamu alaikum, matahlim, bonjour les amis, Azul Filawen, bonjour les abonnés et bonjour aux gens de passage qui regardent cette modeste vidéo. Sabhou li khawti, sabaht alaikum, sabah lillah, il est 4h du matin, rani al khidma. Donc avant d'y aller, il fallait que je refasse une petite vidéo de mise au point parce que malheureusement, je suis obligé pratiquement à chaque fois de refaire des mises au point parce que j'ai l'impression qu'il y a une partie de nos concitoyens algériens, mais ils fahmouch entre les lignes, mais ils fahmouch le message c'est-à-dire لازم لك دائما تدخل لهم في واحد التدقيقات où je explique et j'ai réexpliqué que dans une vidéo le maximum que j'ai fait c'est une demi-heure ما تقدرش تحكي على tous les points positifs ou négatifs, les divergences, les convergences سمحوا لي في un sujet donné. Le sujet اللي درتو من قبل هضرت على le titre du sujet c'était le MAC et les salafiyyin تاع l'ex-fils الجماعه هذوك virulente, je précise, والجماعه اللي حبوا يديونا للداهيه. الناس هذوما ils ont le même combat وعلاه malgré leurs divergences et leurs fondamentaux ماشي كيف بصح حابين le même combat, c'est-à-dire la division du pays ou la conduite تاع l'Algérie للهاويه. Tout simplement وعلاه كاين واحد 2 ou 3 personnes كتبوا لي des messages قالوا لي بلي le MAC il parle de fédéralisme, il parle pas de séparatisme. خاوتي ça prend 2 minutes, même pas, ça prend 30 secondes. روحوا sur YouTube, روحوا sur Google, طابيو لي ديسكور تاع الماك تاع فرحات مهني ما يوش يهضر على fédéralisme او يهضر على une autonomie, يعني une nation kabyle, bled, يهضر على bled, une nation. ويهضر على les autres Algériens comme si c'était des colonisateurs وناس واحد اخرين جاو من جنس واحد اخر هم كولونيزاو لا ريجيون هذه. يهضر لك depuis 1957 on est colonisé, on a été annexé par l'Algérie, c'est-à-dire حنايا الجزائر ou les autres régions de l'Algérie on a annexé la Kabylie, شغل هذه c'est la Corse ou la Catalogne. Donc on l'a annexé وديناها درع. يهضر في الديسكور تاعو يقول لك بلي القبائل ما تقلدوش من الاستقلال يومنا هذا حتى منصب ما داو اوكان بوست كلي في البوفوار. هذه فو. لو دوزيام تروك فو. لو تروازيام تروك فو كي يهضر في الديسكور تاعو شفتو je vous invite à regarder une vidéo اللي دارها sur la chaîne je crois وين كاين عبدو سمار والاخر كومون كي سابيل عرضوه ils l'ont invité يبوزي له لي كيستيون بالدارجه ويهضر معاه الاخر يريبوندي له بالفرنسي. ما راناش contre la langue française, انا moi-même j'utilise la langue française. سمحوا لي je vous l'ai expliqué pour plusieurs fois. قلت لكم نهضر 4 autres langues, يعني 4 autres langues mis à part العربيه ولا لونغ اللي انا نستعمل فيها hormis يا pratiquement نقدر نقول لكم واحد 6 mois راني نعاود وليت نخدم فرونسي باسكو اوني اون ديبلاسمون اون فرانس. بصح لا لونغ اللي نستعملها سو ني با دو تو لو فرونسي, c'est-à-dire c'est le néerlandais ou un petit peu l'allemand ou l'anglais surtout par rapport للتكنيك الخدمه تاعي. بصح اوبليجي نهضر معاكم دي فوا, سمحوا لي نخلط فرونسي عربيه باش الناس تفهمني. لو كا تاع مسيو مهني يميتريز بارفيتمون الدرجه تاعنا, يقدر يهضر بالدرجه تاعنا pour transmettre un message. C'est-à-dire s'il veut déjà une crédibilité vis-à-vis des autres Algériens, il s'adresse aux Algériens un langage li fahmouh, succinct ou simple. معليش خويا مهني خلط عربيه, خلط شويه فرنسي, خلط درجه ماشي عربيه, خلط الدرجه العاميه تاعنا, خلط وزيد خلط معها شويه فرنسي باش الناس كاع تفهمك. C'est-à-dire il s'adresse في الديسكور تاعو يهضر بالعربيه, يهضر بالفرنسي انتيغرالمون ولا يهضر بالقبيليه انتيغرالمون. انايا نفهم شويه مثلا كي نسمعو يهضر بالقبيليه ما نفهمش. دوك درا حبيتو الدرا كاين ناس حبوني قال لك باسكو tu es berbère دوك تفهم tu es obligé تفهم كاع لي كيما يقول لكم لي سوبتيليتي تاع لا لونغ berbère ريجيونال. يهضر معايا انا بالك مزابي ولا تركي كاين 50% de son discours ما نفهموش. adresse-toi à nous déjà بالدارجه
كي تكون تهضر مع دي يعني لا كوميونيتي الجيريان في ليترونجي ولا تهضر مع دي بريس اترونجير ولا اللي يفهموا غير الفرنسيه با بروبليم، هضر بالفرنسيه ماشي مشكل، بصح خلط شويه، خلط باش الميساج تاعك يفهموا. ما تبعتلناش انت دوك دي ميساج كيما يقول لكم ابستري دون اون لونغ اللي بالك 30 ولا 40 من الجزائريين ما يفهموش لي سوبتيليتي تاعها كاع، وتقول لنا باللي اوني مال كومبري ولا اوني مال ايمي. اهضر مع الناس باللغه، خلط شويه دارجه وخلط شويه فرونسي ديجا باش الميساج تاعك يوصل، باش الناس حابين يفهموك ريالمون وينك حاب توصل. عنده لو بوين اللي هضر عليه في الديسكور هذا اللي سمعته الاخر في بلوتو سور لو بلاطو تاع التلفزيون هذيا، هضر قال لك القبائل زون ايتي مارجيناليزي ما داوش دي بوست كلي. نضمن لكم باللي اترافير التاريخ تاع الجزائر سادير وطلع يا يو دي ناخذوا دي زيكزومبل، ناخذوا دي كاين الناس يقولوا لي فون ميكري دي ميساج مي هادو سي دي فوكابيل، ماشي دي فوكابيل، قبائل راهم قبائل، ما نكذبوش على روحنا. دونك سيدي سعيد قبايلي، التوفيق قبايلي، اي ترابي قبايلي، جنرال جوادي اونسينمون قبايلي اللي كان تري بويسون. ناخذوا ليكزومبل تاع واسمو قصدي مرباح دي ار اس très puissant, DLS, l'ancienne sécurité militaire très puissant. المهم هو أيت حمد كيفاش يقولوا le premier ministre ويحيى قبايلي. Il y a eu des préfets très puissants. كاين المهم des hauts fonctionnaires algériens حكموا. Il y a eu des gouverneurs de banque très puissants قبايل. C'est-à-dire قبايل تقلدوا مناصب par leurs compétences ولا par autre chose. Mais en général نحبوهم ولا ما نحبوهمش تقلدوا كوميم مناصب كلي. واش من بوست كان بلو بويسون كو البوست تاع التوفيق. سيتي لو فوزور دو بريزيدون، لو فوزور دو ميراكل في البلاد هذيك، في بلادنا. كان يقرر يديسيدي شكون ينحي شكون يدير. تقدروا تقولوا لي الكونترير، توفيق قبايلي، توفيق زايد في الجزائريتو بصح قبايلي قبايلي قبايلي. دونك يا خوتي نطلب منكم ان بتي بو دو كويرونس، سيتادير ان بتي بو من جهه تقولوا باللي القبائل ايزون ايتي مارجيناليزي، ومن جهه لو كان نحوسوا في ليستوار كاش نهضر لكم اون ليست بريسيز مالغري كا لا باز راني كونتر بيرسونيلمون هاد لو ليستينغ بار اثني تاع القبائل يتقلدوا مناصب كلي، مناصب كلي صحاح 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 بزاف البوفوار. c'est-à-dire دي جينيرو كانوا ديسيدور في بلادنا. قبايل يهضر واحد قال لي وي، قال لي الماك يهضر على ان فيدراليزم، c'est-à-dire ان فيدراليزم. يا مرحبا به، نهضروا على الفيدراليزم. لو درابو تاع الماك، لو درابو تاع الماك il est destiné et représente exclusivement بلاد قبايل. هو على حسابهم، مانيش نهضر على القبائل يعني فهموني خاوتي. il représente il est différent. لو كان تشوفوه فيه واحد لي بول وفيه واحد دو برانش دو لوري sur les côtés. يهضر وي s'adresse و il ne représente que بلاد قبائل. هو بفرحة مهني بفمو قالها avec sa propre langue هضرها. قال لك حنايا قبائل نهضروا القبائل ونصادريس قبائل، والميساج تاعنا نوترو كومبا يديسيني للقبائل. ما هضرش ميم با على الامازيغ الاخرين الجزائريين. هذه ديجا نقطة très très importante. Très très importante. Le fédéralisme. هذا الإنسان اللي قال لي fédéralisme. Alors que Farhat Mhenni en personne, il est contre le fédéralisme. Alors, pour la création d'une entité ou d'une nation indépendante à 100%. ما هضرش كاع على fédéralisme. ما كان aucun discours وين سمعته هضر على fédéralisme. قال لك indépendant، يعني une indépendance totale de l'Algérie. ما راناش جزائريين. ما راناش جزائريين. دونك الفيدراليزم لو كان نتبعوا يا سيدي لا لوجيك تاع هاد لو ميساج اللي بعثه لي الانسان واللي بعثته لي واحد لا دام قالت لي بور لو فيدراليزم. لو فيدراليزم يمشي بلا بروبورسيونيل، يمشي بلو نومبر دو لا بوبولاسيون، يمشي بلا لامبورطونس ايكونوميك تاع اون ريجيون. ستادير لو كان نستعملوا الفيدراليزم يا اختي ويا خويا هذا اللي بعث الميساج، c'est encore pire pour بلاد قبائل. C'est-à-dire تولي la représentativité encore moindre à l'échelle de l'État fédéral. نهضر bien à l'échelle de l'État fédéral. C'est-à-dire il y aura moins de députés قبائل
où il n'y aura jamais un président قبايلي يطلع في الجزائر. أنا ماذا بيا كألجيريان إن شاء الله يا ربي وعلاه لا pourquoi pas, je le dis, je le redis, président قبايلي. jamais صارت ماذا بيا أنا يطلع président ألجيريان قبايلي. بصح لو كان نتبعوا الفيدراليزم امبوسيبل باسكو علاه تيزي وزو يعني لا ولايه لا بلوز امبورطونت اللي فيها لو بلو غران نومبر دو قبائل elle est la 4e ولا la 5e en termes de population في الجزائر. elle est classée بالك 10e en termes de revenus, c'est-à-dire كي تخلط revenus et population وتتبع الفيدراليزم هاد لا لوجيك هادوما ولا بروبورسيونيل ou les grands électeurs ou système ou le système allemand par exemple les deux votes combinés يقولوا عندكم بالك 5% des députés. C'est la représentativité tous les pires, c'est-à-dire هما ils mettent en avant قال لك بلي حنا on est pour un système fédéral بصح النية تاعهم derrière c'est ماشي une autonomie, c'est-à-dire une indépendance intégrale. نزيدوا نقطة واحدة أخرى، لو كان لا باس تاع البلاد هذه اللي راهم حابين يأسوها وين راكم حابين ديبورديو على لا ريجيون بلا مسطيف وين كاين لي تريبو كابيل؟ اسكو سطيفية يقبلوا تقسم لهم مورسو؟ نو. اسكو بومرداس تقبل؟ كاين كوتي في بومرداس ارابوفون وكاين كوتي في ولاد بومرداس يعني يهضر بالقبايلية، اسكو يقبلوا؟ ما يقبلوش. صدق واش من اساس بجايه تيزي وزو، بجايه تيزي وزو راك حاب تاسس دوله بجايه تيزي وزو. واش من فلاحه قلت لكم كاين، واش من اغريكولتور كاين، واش من ressources en eau كاين pour développer une industrie ou pour développer une activité de culture. الفلاحه ما تنجحش كلش، ماشي كاع لي برودوي يقدروا يتنجوا في تيزي وزو. واش من ressources minières كاين في تيزي وزو ولا بجايه؟ c'est-à-dire le seul moyen تاعهم لو كان نقولوا يعني soyons utopistes يأسوا دولة بجايه تيزي وزو، وشنو هي؟ يتكلوا على ان ابور étranger. وشكون هاد لابور étranger؟ لو كان نشوفوا فرحة مهني تاكل على شكون؟ تاكل على اون بارتي اللي في فرنسا اللي ما حملتش لانديبوندونس لي زونسيان بارتيزون تاع الجيري فرونسيز، حقيقة ماشي خيال. والكنيست عنده هاد لي دو سوتيان هادوما انديفيكتيبل، وين بارتي من المخزن هذيك فيرولونت envers l'Algérie, je précise, virulente envers l'Algérie. Je ne mets pas tout le monde dans le même sac. C'est-à-dire الأعداء تاع الجزائر، les ennemis تاع l'Algérie, les partisans تاع l'Algérie française, الناس تاع السود تاع فرنسا ou quelques parisiens ou une faction de la classe politique française اللي مازالها مأمنة بالألجيري française ولو كان يلقاو غدوة لو موان يعاودوا يدخلوا. C'est-à-dire شكون تتكل على هاد الناس هادوما يعاونوك؟ تتكل على واش؟ تتكل على الاف ام اي؟ تتكل على واش؟ c'est-à-dire tu veux mener économiquement القبائل للحيط. يا سيدي نجوزو بالفيدراليزم. الفيدراليزم جو ليكسبليك الخوتي القبائل. جو vous invite à vous documenter comment fonctionne le fédéralisme mondial. C'est-à-dire que ça soit في la Belgique, que ça soit في l'Allemagne, que ça soit في la Suisse ou là aux États-Unis. Yani la représentativité est proportionnelle en fonction de la population et de l'importance économique et de revenus à une région. Tu as un länder ou là un canton ou là un état. راكم معايا؟ كيما ناخذوا l'exemple في الامريكان. في الامريكان l'état اللي دخل le plus d'argent c'est la Californie. La Californie عندهم un très très grand nombre de grands électeurs par rapport aux autres états الاخرين moins puissants. La Floride كيف عندهم الدراهم، عندهم un très grand nombre de grands électeurs. Texas ou كاين des petits états l'Ohio et tout, c'est des états réversibles. يعني يعيطوا لهم c'est des états qui peuvent tourner de bord d'une élection à une autre, بس عندهم un plus petit nombre de grands électeurs. C'est-à-dire que نطبقوا ما يمشي fédéralisme, ça va être encore pire pour la représentativité تاع بلاد قبايل. ou un état ماشي un état, c'est-à-dire un pays carrément souverain بعلام وحده et tout, يروح للحيط ويجيب لنا فرنسا ويجيب لنا الانفلونس تاع اسرائيل ولي زونسيان تاع الجيري فرونسيز. ما نكذبوش على رواحنا، اللي مساندين في فرنسا الماك، لا كلاس بوليتيك اللي مسانده الماك ولي ريجيون مساندين الماك، وين كاين لي زاكس بيي نوار. هذه نقطه تري تري امبورطونت.
très très important. حقيقة يا خوتي لازم تشوفوا الحقيقة en face de vous. Donc يا خوتي الناس اللي قالوا لي بلي الماك يهضر باسم كاع لي زوت بيربير نو ما يهضرش باسم كاع دار علام وحده زاد اللوريي وزاد لي بوتيت بول هذوك يعني il est différent. طابي في انترنت drapeau du Mac ou drapeau berbère. Li il est partagé par tous les berbères du Maghreb arabe, c'est-à-dire du Maghreb نحو مو arabe سيدي من نديوها من كيما يقول لكم من المغرب حتى ليبيا وزيد كاع ميم اون بوتيت بارتي في مصر فيها دي بربر في الحداده تاع ليبيا on a le même drapeau عندنا le même drapeau هذا لو drapeau il est culturel il n'est pas autonomiste ولا كيما يقول لكم انفصالي يعني le drapeau هذا il est culturel il représente une région avec une culture précise mais une région il représente une ethnie les berbères en général, amazigh en général, avec ses spécificités culturelles, c'est-à-dire drapeau, taqafa. Taqafa, identité culturelle, yani maghrébine en général. Il met le naga, c'est-à-dire le maghrébin, il le brandit, le Tounsi, berbère, il le brandit, l'Algérien, le Libye, on le brandit tous. Mais chez Mouchkil, je ne me dérange personnellement. Mais le drapeau تاع الماك باللوري ولي بول هذوك يقلقني خاوتي انا يقلقني ما نقدرش جو بو با بيرسونيلمون وكاين انورميمون d'Algériens يمشوا معايا في هذه النقطه و انورميمون جو سوي بيرسوادي دو قبايل يمشوا معايا في هذه النقطه. الدرابو هذايا qui parle de division, qui parle de couper une partie du pays ou la donner sur un plateau. Les anciens les partisans de l'Algérie française ou le Knesset ya khawti là hors de question non hors de question ماشي هكذا au moins يا سيدي au moins لو كان فرحات مهني جا يهضر بالدارجه و il porte un discours où il explique aux autres Algériens le projet تاعو بالك نفهموك خويا بالك on va te comprendre on va te dire effectivement صرات حقره في بلاد قبايل من الاستقلال ليومنا هذا qui a créé une exaspération t'as une partie تاع قبايل بالك نفهموكم بالك on va être compatissant ونقولوا effectivement بالك عنده الحق un certain pourcentage بالك نلقاو un compromis بصح كي تهضر لي انا كو على بجايه تيزي وزو وتهضر لي بدرابو سبيسيفيك بجايه تيزي وزو وما تهضرش على لي زوت بربر ولي زارابوفون وتهضر على لاجيري كوم اون اونتيتي انفايسونت لا خويا ما نقدرش نتفاهم معاك سي سامبل ما نقدرش نتفاهم معاك سي با بوسيبل ما je sais pas comment vous expliquer ما نقدرش الميساج تاعك ما يدخلش في راسي c'est-à-dire شغل un no man's land dans le même pays ce n'est pas possible الجيران يحب يروح دوك القسنطينه يلحق بجايه تيزي وزو يدير دي تور باش يعاود يدخل على جيجل و اون افون خويا non ce n'est pas possible le fédéralisme je réexplique ce n'est pas possible parce que voilà c'est encore pire البلاد قبايل c'est encore pire يا خوتي بلاد قبايل يدخلوها لكم من باب الفيدراليزم باش يقولوا لكم tiens on va avoir une autonomie on va avoir يعني notre destin en main وكاع غير يدخل الفيدراليزم يخلق مشاكل واحد اخرين وين القبائل يزيدوا يخرجوا اون فورس وتزيد دير لنا كارثه واحده اخرى وين on va virer à autre chose c'est-à-dire هادو لي ماكيست لي ils ont trouvé هاد لو ديسكور قال لك نبداوها بالفيدراليزم وبان نروحوا لوتونومي توتال نو ما كاش منها الفيدراليزم يزيد يخلق تفرقه واحده اخرى ويزيد يخلق قمع واحد اخر وحقره واحده اخرى لخاوتنا القبايل دونك يا خاوتي soyons cohérents لازم الانسان يولي لعقله ولا ماجوريتي نزيد لكم هذه النقطه هذه لا ماجوريتي دي ماكيست عايشين في ليترونجي ماشي القبايل اللي راه في الجزائر هذه نزيدها لكم كاين دي ماكيست في الجزائر بصح لا ماجوريتي لي بلو فيرولون عايشين في فرنسا وعايشين في كندا وعايشين في انجلترا لي بلو فيرولون باسكو وعلاه كيما يقول لكم خرج شغل لو فيت دو l'éloignement ou le fait de l'ontologie ou le fait de voir autre chose زاد خلق فيهم واحد لو سونتيمون
la capacité à s'exprimer autre, c'est-à-dire un petit peu pire. Un petit peu pire. Donc, خاوتي, les autonomistes هذوما اللي راهم عايشين في فرنسا وعايشين في لانجلتير وعايشين في الالمان وعايشين جو سي با زو يهضروا على ريفيراندوم. انا جو سوي بيرسوادي لو كان غدوه نديروا ريفيراندوم في بلاد قبايل ما يجوش الماك. جو سوي بيرسوادي ما يجوش الماك باسكو كاين بزاف قبايل الحمد لله انتيليجون. قلتلكم من بلاد قبايل نحبوا ولا نكرهوا خرجت لي بلو غروس تيت الجيريان. لي بلو غروس تيت الجيريان اللي معترف بهم دوليا. خرجت لي بلو غرون ميدسان، خرجت دي جون يعني كومبيتون دون تو لي دومين. قبايل سون يعني دي سي اون ريجيون و دي جون مثقفين بالبزاف، يقراو بالبزاف ومتعطشين بزاف على كولتور تاع لي زوتر و سون اوفير. خرجت ناس الله يبارك يعني كفاءات انكرويابل. دونك ما تقدروش تبلعطوا. انا جو بونس بجايه وتيزي وزو هذا لانديبوندونس هذيا تاع بجايه تيزي وزو. القبايل سون انتيليجون وفاقوا لكم. Donc, une note très très importante. En ce qui concerne les ex-Alfis ou Salafia, les castes bladna, il y a une partie de Salafia parce que Salafia c'est un courant في الدين تاعنا. في الدين تاعنا من حقهم je répète يعني أنا دايما je tempère من حقهم الناس à une représentativité من حقهم يهضروا. C'est pas un problème. Ça qu'il y a une partie من السلفية qui est très dangereuse. Très très dangereuse. اللي لحقتنا على بالكم وين لحقتنا. Sans citer de nom et sans citer يعني de personnes. ما نسيتوش les personnes. بصح على بالهم les Algériens فاقوا aussi pareil بلي كاين une partie très très dangereuse. هاد la partie dangereuse هذيا راهي باغي تسخن في الطوبول، يتسخن في الدربوكه باش تدخل اون بيست à la moindre occasion. شويه تخلاط، شويه مشاكل، شويه انارشي، شويه فاكاسيون دو بوفوار يصدموا. هاد الناس ils sont très dangereux. ils sont très très dangereux يا خوتي. قلت لكم وعلاه ما تقدرش تمشي دولة إسلامية à proximité de l'Europe. ما تقدرش تمشي. كاين الناس يقولوا لي وي ومالغري تو حنا ربي معانا وكاع وحنا مسلمين ويقدرنا عليهم. يا خوتي ولاو لعقلكم لي ميراكل خلصوا مع سيدنا محمد صلى الله عليه وسلم. نهار اللي مات سيدنا محمد لي ميراكل حبسوا. دونك يا بلو دو ميراكل. دونك لو ميراكل منين يجي؟ الميراكل يجي من الانتيليكت، يجي من لا كرياسيون، يجي من لا مانيفاكتور، يجي من العلم، يجي من القرايه ويجي من الابداع. ما يجيش هضره برك، ما يجيش هضره. لو ميراكل يجي بالخدمه. هاد السلفيه هادوما لو كان نتبعوا في لونتوراج تاعكم تشوفوا السلفيه اون جينيرال هادو دونجورو. هادوما واش تلقاوهم؟ تلقاه يا يخدم عند الحكومه فونكسيونير ولا تلقاه كوميرسون تاجر يشري ويبيع. لك المهنه تاع الرسول صلى الله عليه وسلم مهنه شريفه، يشري يبيع. بصح لو كان تحوس في الفون ما تلقاهمش دي جون اللي داروا دي تري تري هوت زيتود اورمي دي زيتود ليتيرير سيتادير تكنيك ما كاش، لا كرياسيون ما كاش، لا مانيفاكتور ما كاش، ولا كيما يقول لكم لو لا كاباسيتي كيفاش نفهمكم، لازم نلقى لو تيرم هذاك. لا كاباسيتي تاع لونتربرونيا aveugle, c'est-à-dire يصدم هكذا في une usine ولا la fabrication de quelque chose. non. الناس هذوما يشري ويبيع. c'est-à-dire ils dépendent كي نقولوا نهضروا الشراء والبيع في بلادنا. ça veut dire que tu dépends de l'importation. c'est-à-dire عاودوا دخلونا في واحد المعمعه لا يحمد عقباها. l'importation دولة إسلامية يكوبيو عليك الضوء، يطفيو عليك الضوء امبارغو تحبس. راكم شايفين واش صار في إيران. إردوغان درت لكم في واحد لا فيديو قلت لكم إردوغان دار الغلطة برك، دار الغلطة. وشنو هي الغلطة؟ بورتون سي ان ايتا لايك. الترك فيها اليهود وفيها المسيحيين، فيها تروحوا لإيطاليا باش تسمعوا لي زيغليز لي كلوشيتو، يعني ما عندهم حتى مشكل مع الديانات الأخرين. سي ان ايتا لايك مكتوبه في لا كونستيتيسيون تاع لا تركي. لي ترك كاع اللي نعرفهم انا شخصيا خدمت معاهم وعندي ميم نسب معاهم من البعيد. ils sont profondément laïcs quel que soit leur bord. اردوغان غلط، ورا مرته بالحجاب وورا روحو يصلي. كاع لو موند اوكسيدونتال سي اوفسكي، قال لك راهو اسلاميست.
كيفاش يصلي كيفاش دار على لا كونستيتيسيون اللي دارها اتاتورك كيفاش يفو موني لا تركي كي ا بروكسيميتي دو لوروب vers un état islamiste دولة إسلامية et tout alors que il en est rien. Erdogan علماني c'est-à-dire خلق واحد سيستيم شغل pratique musulmane. C'est un musulman pratiquant, mais ça, en même temps, c'est un Almani, c'est-à-dire qu'il travaille le monde entier. Il a même des relations avec Israël. C'est-à-dire les deux peuvent marcher ensemble. L'Almania ou le din, la pratique de din. C'est-à-dire un État où il fait un raïs moudayen, il peut être pour la mondialisation ou التجارة العالمية ou l'échange avec les autres nations. غلط برك ورا مرته بالحجاب. والفيلم وهي يصلي في العيد. Le monde entier s'est offusqué. بصح المشكل سك الترك ما يقضيولوش وعلا ما يقضيولهمش الترك خاوتي عندهم اوتونومي في الفلاحه ستادير الماكله اللي ياكلوها اللحم الفلاحه الصيد البحري يسون اوتونوم يقدر الترك غدوه تنوض غيره مونديال يغلق على روحه يعيشوا الترك يكملوا يعيشوا عندهم دو لا مانيفاكتور يخدموا الحوايج بور دي تري غروند مارك مونديال تروحوا الترك معروفه الترك سوريا ايتو معروفين من زمان بالخدمه تاع الحوايج سيتادي يخدموا حوايجهم اللي يلبسوهم اللبس تاعهم عندهم اون اندستري اوتوموبيل كي انتيغري فون دو سي كا دي حتى ل 85% لو كان يسمحوا لهم لي مارك هادو اللي اكسبلواتيو يفجوزوا ل 100% يا با بروبليم يخدموا لي سياج يخدموا لي موتور عندهم دي زوزين يخدموا كاع لي كومبوزون اوتوموبيل سيتادير ميم دي مارك كيما رونو ولا بيجو ولا صوالح يشروا دي كومبوزون من عند دي مارك تورك يخدموا لي لومب اوتوموبيل يخدموا البلاستيك عندهم دو لا بتروشيمي المهم الترك ما يقدروش يقضيولو على وداخل في لوطون دوطون بلوس كو داخل في لوطون دوك البلاد هذه الترك ils ont été intelligents c'est-à-dire صنعوا خدموا لو اوتونومي بيديهم دو تيل سورت كو ميم البلدان الاخرين ما يرضاوش عليهم ولا اوروب ما ترضاش عليهم بصح قاعدين قوه راهي قوه كوميم راهي واقيلا في بارتي دي دون لي دي 10 بويسونس مونديال الاولين حنايا ما راناش مكلاسيين خوتي نولوا لعقولنا ما راناش مكلاسيين وحبينا نطبقوا الشريعه ونبيعوا للعالم باللي دوله اسلاميه هنايا واعلام لا اله الا الله محمد رسول الله ما راناش كونتر الدين ما رانيش شخصيا كونتر الدين حنا بلادنا نزيد نعاودها لكم لا لايسيتي ما تمشيش في بلادنا ما تمشيش في بلادنا حنا اوني ان ايتا نحبوا ولا نكرهوا ان ايتا مسلمان يعني في الدستور تاعنا دولة يعني مسلمة ماشي إسلامية دولة مسلمة والدين تاع الدولة سي الإسلام مي اون ني با كونتر لا براتيك تاع دوطخ ريليجيون سيتادير لي زوت كوميونيتي من حقهم يطبقوا دينهم ما كان حتى مشكل طونكو يا لو ريسبي و طونكو كيما يقول لكم يريسبكت لا كونستيتيسيون الجيريان ماشي مشكل بصح دولة إسلامية على أساس الشريعة سي با بوسيبل لازم نلقاو دي كومبرومي لازم اون فونكسيون دو نوتر ايتا ايكونوميك اي اون فونكسيون دو لا مونتاليتي الجيريان اي اون فونكسيون دو لا جيو بوليتيك مونديال اكتويل سادير العالم كيفاش راهو يسير درك بلاد اللي ديبوندي ا 85% دي زامبورتاسيون ما تقدرش تبروندي الدرابو تاع لا اله الا الله محمد رسول الله قلت لكم يطفوا عليكم الضوء ما يتعاملوش معاكم ويديروا عليكم ضغوطات انكرويابل سيتادير نتقمعوا encore plus c'est-à-dire le peu de choses qu'on produit في بلادنا pour l'instant لازمنا un trop plein لازمنا une phase trop plein c'est-à-dire خصنا une phase وين نديفلوبيو روحنا نهار اللي ديفلوبي روحك وتولي تخدم واحد الدواء اللي الموند اونتي يسحقوا تولي تخدم واحد لي زيكيبمون اللي الموند اونتي يسحقوا تولي تخدم واحد لي شوز à forte valeur ajoutée c'est-à-dire ولي العالم يولي il est obligé يجي يشري هذاك الشيء عليك parce que tu es concurrentiel en termes de prix et de qualité تما tu peux mettre en avant ta culture يعني nationale ou ta religion طونك ما راكش تصنع ما راكش تفبرك الحوايج اللي يسحقهم الموند ما تقدرش تبدا لهم تدخلها لهم من باب الدين واللحيه والقميص ومن بعد تقول لهم روحوا تعاملوا معايا ما يتعاملوش معاك سوا انتيليجون طبق كما يقول لكم لي باز تاع الكوميرس مونديال اصنع اخدم ابدع
كون بلاد علم كون بلاد ان بول كولتوريل اي سيانتيفيك ومونديال. نهار اللي يولي عندك جامعات تبوبلي، نهار اللي تولي عندك تولي تخرج علماء كبار، نهار اللي تولي تصنع وتبدع من هذاك الباب، هما اوتوماتيكمون ils vont s'intéresser لك. كي تانتيريساو ومن بعد تقول لهم يا خوتي انا با با بروبليم، ها هنا راني محلول عليكم ميتو مي، ولكن بلادنا حنا ذو قيم اسلاميه وتطبق فيها الديانه الاسلاميه. يعني الانسان جو دوموند دو لا كويرونس، جو دوموند دو لا كويرونس. وهاد لي دو بارتي هادو ماك سوا الماك ولا الجماعه تاع ليك سوفيس اللي دونجوروز، نحكي لا بارتي السلفيه هادوك الخطيره، ماشي السلفيه اون جينيرال، ولا نحكيش على القبائل يا خوتي، راني نحكي على لا بارتي تاع الماك هادو لي سيباراتيست دونجورو منهم لي بلو فيرولون، ماشي مساكن هادوك اللي يتبعوا شويه ولا كي اون ايتي انفلونسي، هادوك نقدروا نهضروا معاهم. هذيك لا بارتي اللي ما نقدروش نهضروا معاها، ولا بارتي تاع السلفيه اللي لو ديالوغ معاهم باغي الي ستيريل و امبوسيبل دو ديالوغي معاهم، باسكو غير تهضر كلمه زوج يقول لك قال الله قال الرسول. يا خوتي هاد الناس تري دونجورو ابروندر افيك دي بانسيت، ولازم نحذروا منهم سيتادير ils sont extrêmement dangereux. واحد حب يبيع البلاد لي بارتيزون تاع الجيري فرونسيز والكنيسات، والاخر حب يبيع البلاد السعوديه. دونك حنا اوني كونتر. خوتي جيسبر كو سيت فيديو الا رامني دي كومبليمون للديسكور هذاك، وهذا السوجي هذا جيسبر كو جو في لاريتي، نخلي الناس يديروا لي كومونتير. طونك ما كاش سب، طونك ما كاش كيما يقول لكم دي زانكويرونس، il n'y a pas de problème, vous pouvez poster vos messages ou en discuter. Assalamu alaikum et bonne journée à tout le monde.